الله من كل عام يحسدون الناس. السلام عليكم ورحمة الله وبركاته. ውድ ቤተሰቦች ደህና ናችሁ ወይ? አሁን እንግዲህ ያው ሩቃ ለመሄድ መንገድ ላይ ነው ያለሁት። ባጃጅ ጥረት አለ። አሁን ደግሞ ቤት ሲሉ ጫጭሳ ሆኖ ያው ባጃጅ የለም። አሁን መታወቂያ ረስቼ ልጄን መንገድ ላይ ጥጄ እርክበል ያው ወንድሜ ነው አይተዋጥረው ያው ግን ልጆች መለካ ስለሆኑ ምንም አላለችም እስካሁን። ስለዚህ አሁን እየሄድኩ ወደ ወርጌሳ አላህ እንዲቀመጥ እንዲያው አላህ ሰበብ እንዲያደርግለት አፊያ እንዲያደርግለት እንዲያው አላህ ንቀላሉ እንዲያጠፋለት ዱዓ አድርጉልኝ በአላህ። ስለዚህ አሁን ያው መገንጠያ ያው መታወቂያ ረስቼ እንደገና ተመልሼ አባጅባ ተመልሼ ነው ማለት ነው። ደግሞ የት ነው አላለቀሰኝና አሰል በዛ ጋር ልግዛ ነው። አላለቀሽም የኔ ማር በቃ አጎጥሽን ትወጃለሽ ነው እዛ እስኪ እንግዛ። እስኪ ደግሞ ተቆራጭ መስይትና የሁለት ውሃ ታሻገር ቀስ እዚህ ጋር ለመግዛት ነው። አዩ ተቆራጭ ሙዝ ዘይት አለሽ እንዴ? የወይራ ዘይትሳ እስኪ ነይ ስጭ። ብስም ስንት ነው? ፌስታሉን ትቼው ውርድ ፌስታሉን ትቼው እዛ መኪናው ላይ ምንድን ነበር የነበረው? ጥላ መኪናው ወደዚህ ሞልቶ የሚመጣ ነው። እንዴት ረሳሽ? ለዛ እኮ ነበር አይደለ ታርገውና ሊያስኩት ነው። እኔ ይዤዋለሁ። እሺ አንተ ትሻላለህ። እንካይ ባጃጅ ባለኝ ኪስ ወላሂ 10 ብር አለ። ኧረ እንኪ ቆይ አለ እንኪ መቶ ብር አታዝርዝር። አይኸው ታወቀው ነው የዘጠራ ያ ችግር ነይማ። እሺ እዛ ቁጭ ልበል። ውሃውን አየዋለሁ ችግር የለም። አይ እኔ ነገር الله من فضله وقد عدينا على ابراهيم يحسدون الناس يقمدوا عين زبزب يس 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 زب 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 دم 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 زب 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 يس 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 اب زب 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 أتنفس بقى ترشح لا تنفس قل يا لا أبيات وإنجات شوف ساعات كله أسكبول أضرب كلمة الله من كل شيء وحول الناس على ما آتاهم الله من فضله أتابس مسلمنا كريستيان الله أنت فروا الله فروا اللهم فرا سلم لي على النبي
توديتها مرحبا قراءة جديدة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وحمد التقوى محمد شوقي التقوى محمد سنتها سمع እንዴት ወታ ያለ ሰሞኑን ተራቀቀ أعوذ بالله من الشيطان علي تا እኔ በከፈተኝና ወይ محمد حسن እናት ቤት አካባቢ አሁን ያለው እናት ታ እንደርሳ እዚህ ሰዎች አሉ ታ ወመሸት አካባቢ አሁን ያለው ገባቡ ማጥቼ በሽጉጥ እናትን አደፋለሁ በቃ እዛ ተደብቄ ይልፋል ትለቃለህ አለቀ ተገባል والله በቃ በግዴታ ተለቀቅ ካልለቀቅን አንለቀቅም በቃ እየሰማነው አይደል እየሰማነው አይደል አንተ እኮ ብትወዳት ማለት ነው ሰው ጋር መቼም አያት እንጂ እኮ ማሻአላህ ብሎ የተባለው ይማርካችሁ ነገር እስካሁን እንዴት ቁርአን እንዴት አስቻለው ያ አናገኝ በስርዓት እኔ ወንድም ነኝ አብሽቶ እንድታደርግና አላህን እንድታቀቻ ነው ማለት ችግር የለም እየሰማነው አይደል والله ሙስሊም አይደል በላ ኢላሃ ኢላላህ ትገናኛለህ ትክክለኛ ተውሂድ ቀጥታ ምንድን ይቀጥላል هذا ይሄን ቀርተህ ነው አዲያ ምንድን ነው ያለው ስማ አላህን ፍራሰር ምንድን ነው ውዴታ ከአላህና ከመላእክተኛው የምትወደው አላህ እሺ አላህና አሷና አላህ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሷ አዲያ ፈር ብላባክ እንደዚህ አዲያ ነብያችን ከወደድክ አዲያ እነሱ አይንህ እንዲፋድ ይላሉ አንጋጠ ብለዋል ተቃላዲ በረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተሰራውን ተቃላዲ ያ ሱሐባ አይን በልቶ እንዴት አንተ ወንድምን ትገላለህ እኮ ነው አንተ ነው ሲመተህ ትወደዳለህ ሸሪዓ ቢኖር እኮ ታስር ነው የምትቀመጠው መንቀሳቀስ እኮ አችልም ነበር የገባህ ነው ሸሪዓ ቢኖር ትቻገል ላይ በሸሪዓ ብንመራ መንቀሳቀስ አችልም ለምን አይነት ሰው እየጎዳ ነው አላህ ስቶፕ ነው ፍጡር አይደለችም የሰማናል ሞት እንዳለ ታምናለህ ተውሂድ ቀርተ ሱል ሰላሳ خذابيه ثلث ثلاثه اقل اصول ثلاثه سلام اللي يستمر سنه توحيد اللهم مفرات ثلاث شرك سلام ما عليه قد تسبب تفرقت بدون مسركات دوي لاغناني الله سيبدل السحر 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 الله السحر الله سيبدل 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 فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبدل الله سيبدل خلاص الله سيبدل فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبدل سيرنا جنينا سير الله سيبدل فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبدل فلما ألقوا قال موسى ما جئتم به السحر سيرنا جنينا الله سيبدل لك أبونا بس الله سيبدل كنت أرجع تومبر بس كمان الله سيبدل السحر الله سيبدل السحر الله سيبدل السحر الله سيبدل السحر الله سيبدل الله سيبدل الله سيبدل الله سيبدل الله سيبدل فلما عمر قال هلا اسكب انسى الله سيبدل انسى يا الله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبدل فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبدل فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبدل كل وجهه الله سيرنا نقرأ ها عندك تقول يا لك كلها لك تمزال من ما لك ما وقال موسى ما جئتم به السحر الله سيبدل الله سيبدل እንዳቸው ጸጥ ብለህ ዝም ብለህ እንዳቸው ጸጥ فلما ألقوا قال موسى አናግረህ ላስረክብህ ያለ የመጨረሻ
የመጨረሻ ውሳኔ فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله فلما ألقوا قال انجتلت فلما ألقوا قال موسى ما جئتم بالسحر ولا ما رجعت فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله الله سيبطله الله سيبطله الله سيبطله الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر سحر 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 فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله الله سيبطله الله سيبطله الله سيبطله السحر السحر فلما ألقوا قال ما كلا نذكر الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر سحر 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 فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبطله الله سيبطله الله سيبطله وقال فرعون ائتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر الله سيبطله الله سيبطله السحر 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 ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله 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 السحر إن الله سيبطله السحر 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 ما جئتم به السحر إن الله سيبطله ما جئتم به السحر إن الله سيبطله ما جئتم به السحر إن الله سيبطله فلما ألقوا قال موسى ما جئتم به السحر سحر ما جئتم به السحر الله سيبطله الله سيبطله الله سيبطله الله سيبطله الله سيبطله السحر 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 الله سيبطله وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا الباطل كان زهوقا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا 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 وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة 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 ولا يزيد الظالمين ولا يزيد الظالمين إلا خسارة فلما ألقوا جثرت يا الله يا الله يا الله يا الله baik ansa ada kasar-kasar ansa